Donc voilà, on commence l'analyse du chapitre. Donc chapitre qu'on vient de dire, le chapitre 26. Il est 10 heures. Il est 10 heures, هذه 10. Et c'est la première question que vous vous posez. La première question, السؤال الأول يقدر يطرح لك يقول لك bien sûr relever un indice qui montre. Voilà, un indice شي علامة اللي qui montre كتبين que le texte est extrait. أن النص extrait تجبد d'un journal intime. تجبد un journal intime هو l'indicateur. La réponse جواب هو l'indicateur temporel et les 10 heures. Et toujours bien sûr le journal intime تكون فيه les indicateurs de temps. يكون فيه مؤشرات الزمنية تاع شي حاجة الزمان plus l'analyse des sentiments تكون فيه l'analyse des sentiments وغالبا تكون فيه bien sûr voilà تكون فيه le présent c'est bon غالبا c'est bon donc l'indicateur اللي كيبين انه extrait d'un journal intime bien sûr هو il est 10 heures. Oh ma pauvre petite fille. Oh, هذه c'est une interjection. Oh, ma pauvre بنتي الصغيرة bien sûr. Ici c'est une interjection. Il exprime علاش تعبر l'interjection هما اللي كيسالوا بفراز exclamative ما كيكونش فيها sujet verbe complément. تكون par exemple هنا oh ma pauvre petite fille ما كاينش فيها sujet ولا شي حاجة كتسمى interjection. إلا قال لك لا فالور ديالها exprime de forts sentiments كتعبر على أحاسيس قوية. شنو هو لو سونتيمون اللي كيعبر عليه لو ناراتور ici هو sentiment de tendresse. Voilà, la tendresse envers sa fille. Encore 6 heures et je serai mort. Et c'est bien sûr combien de temps reste pour le narrateur ou là le condamné pour être exécuté. شحال الوقت بقى ليه باش انه يتحكم بالإعدام 6 heures قالت لي 6 سوايع. Je serai mort, d'accord. هنا bien sûr je serai mort غادي نموت. هنا le futur كيعبر على la certitude. Le narrateur est certain qu'il va être exécuté غادي يموت. C'est bon. Je serai, d'accord. Je serai quelque chose d'immonde. غنكون شي حاجة شنيعة. Autre question, غيقول لك comment le narrateur se décrit. كيفاش le narrateur se décrit يعني كيفاش تيوصف راسو هنا في le chapitre. Il se décrit كيوصف راسو il se décrit comme une chose بحال واحد chose immonde شي حاجة شنيعة شي حاجة خيبة يا داكور أنه كيعطي راسو l'image d'une chose أنه il se décrit كيوصف راسو كيما une chose qui traînera sur les tables froides des amphithéâtres. غنكون واحد الحاجة شنيعة اللي غتبقى مزرورة ومليوحة bien sûr sur les tables des amphithéâtres. هذوك الطبلات الباردين ديال les amphithéâtres هذيك بلاصة التشريحيسة. ان تيت كيمولغا دان كوتي يعني الراس ديالي غادي يلوى غادي تلوى لواحد الجهة. ان ترون كونديسيكرا دو لوتر واحد الجذع اللي غنطيرو على واحد اخر بيان سور. ايسي دوزيام شوز قلنا ان كومون سيدي كيوصف راسو كيمين شوز وديزيام شوز كيفاش تيوصف راسو. شكون هذا اللي كيقطع اللحم ويضرب كومسا هو الجزار. يعني غنقولوا بيان سور انه سيدي كومين شوز اي كومين بياس دو بوشري بحال واحد القطعه ديال الجزاره ان بياس دو بوشري سي بون. بوي سو كو ريستورا من بعد داكشي اللي غيبقى من الجسد ديالي اون ميترا بلان اون بيير غادي نديروه كامل في واحد لا بيير هنايا فوالا هي الكفن داكوغ غنديرو في الكفن اي لو تو ايغا اكلامار وداكشي كامل الجسد ديالي غيمشي لكلامار. كلامار هي سي ان نون دو سيميتير هو سميت واحد المقبره بيان سور سي بون. وغيقول لك هنا غولفي لي شون ليكسكان دو لامور الحقل ديال الموت هي بيير فوالا اي كلامار. كلامار هي سميت واحد اون سيميتير يعني مقبره en France. Voilà ce qu'ils vont faire de ton père. هادشي اللي غيديروا في باباك. Ces hommes, les hommes les juges les responsables d'exécution المسؤولين على l'exécution dont aucun ne me hie. قال لك ne me hie حتى واحد فيهم ما كيكرهني. qui tous me plaignent كلهم كيتشكاو ليا كيقول عليا مسكين et tous pourraient me sauver وكلهم يقدروا يعتقوني. ils vont me tuer غادي يقتلوني bien sûr. c'est bon. هنا bien sûr le futur proche le futur كيعبر على certitude. comprends-tu cela Marie واش كتفهمي هادشي يا ماري bien sûr. me tuer de sang froid يقتلوني بالدم بارد. ici الا قال لك فيغور دو ستيل bien sûr me tuer de sang froid هي اوكسيمور. لو سون الدم كيفاش تيكون سخون وكاين فخوا سون فخوا سي اوكسيمور. اون سيريموني يقتلوني بالمراسم بالحفلات. هنا كيشير لو ناراتور كيبين ان ليكزيكسيون اون سبيكتاكل ان كيقتلوا الناس بسبيكتاكل بواحد المشهد بواحد الفرحه يسايسه ومن بعد غيقول لك واش انت بوغ ولا كونتر. سي بون. pour le bien de la chose غتقول bien sûr je suis contre voilà ولا je suis pour. الا قلتي je suis pour هنايا غتقول pour donner une leçon pour les autres condamnés باش يعطيو درس les autres condamnés ولا لو futur criminel يعطيو درس لي criminels. وبغيتي تقول non il y a autre réponse. voilà pour le bien de la chose قال لك غيديروا هادشي باش يديروا مزيان. grand Dieu إلهي bien sûr voilà d'accord toujours à deux ce sont les interjections bien sûr. pauvre petite Marie بنتي الصغيرة ماري. ton père qui t'aimait باباك اللي كيبغيك bien sûr. voilà ton père هنا l'emploi ديال l'imparfait c'est bon. ton père qui t'aimait ton père qui bisait ton petit cou blanc باباك اللي كان تيبوس العنق ديالك الابيض voilà parfumé اللي فيه ريحة الريحة العطر. qui passait les mains sur sans cesse باباك اللي كان تيدوز يديه sans cesse بدون انقطاع dans les boucles de tes cheveux
في الضفائر ديال الشعر ديالك كوم سيغ لا سوا كيما كيدوزو مع الحرير. كي بروني طون جولي فيزاج باباك اللي كان تيشد هذاك الوجه الزوين ديالك غون او داير دون سا مان اي كي تو فيزو سوتي سور سي جونو كيهزك كيلوحك فوق دراعو فوق ركابيه اي لو سوار جوانيي تي دو بتيت مان في الليل كيجمع يديداتك الصغار بور بريي ديو. في هذا لو باراغراف هنا لو ناراتور ليفوك لو باسي غايقول لك شنو هو ليماج اللي كيعطي لو باسي. غتقول بيان سور ليفوك لو باسي سو اون ايماج نوستالجيك. شنو ليماج نوستالجيك؟ هي ديال الحنين، اون ايماج نوستالجيك اي ايديليك. شنو ايديليك؟ ديال داك الحب والقصص الولهانه بحال قيس وعبله وعنتر وما شنو كومون ابيل هذاك الاخر داك روميو اي جولييت، هذاك الحب الكبير. يقدر تقول باغ اكزومبل سي ليماج دامور اي دو نوستالجي. سي بون pour cette fin de le paragraphe. Et le fin de le paragraphe, il ne faut pas dire بأن ton père en anaphore. Non, هذه كتسمى accumulation. شنو هي l'accumulation؟ ملي كنجمعوا figure de style، مازال نشرح لكم figure de style. C'est bon بحال aimer, baiser, d'accord. prenez كياخذ كيبوس كيدير joignez. هنا ماشي le même champ lexical، ما غندوش على le père ton père، غندوي على les verbes غنقولوا c'est une accumulation. C'est bon. Configure de style مازال نشرح لكم figure de style إن شاء الله. Qu'est-ce que tu feras tout cela maintenant؟ شكون اللي غيدير هادشي يدير لك مازال هادشي كامل بيان سور، يعني باسكو يجيب لك يسا هنا لومبلوا دو فيتور. لا فالور ديال لو فيتور ايسي هو سكو ان لو كونداني ا مور سانكيت كيتقلق على لو دوفونير دو سا في، على المآل ديال بنته بيان سور. سي بون داكور. كيسكو تيمرا؟ شكون اللي غيبغيك بيان سور؟ تو لي زونفون دو تون اج اورون دي بير اكسبتي توا. كاع الدراري ديال العمر ديالك غيكون عندهم اباء الا نتيا. هنا لارغيومون اللي بغى يعطي فيكتور هيغو سي كو ان لورسكون اكزيكوتون اون بيرسون on laisse un enfant orphelin. كيبقى واحد الطفل orphelin يتيم سون سوتيان مورال بدون دعامة من نفسية معنوية et son soutien financier وبدون دعامة مادية. comment tu déshabilleras-tu فوالا تي مون انفون. كيفاش غادي تحيدي العاده، ديك العاده اللي انني كندير لك دو جور دو نون في راس العام، داكور. هذيك العاده اللي كنت ولفت لك في راس العام، دي زيتيرن. لي زيتيرن هما الكادوات، دي بوجوجو اللعب الزوينه، دي بونبون هذوك الحلاوي، دي بيزي والقبولات بيان سور. سي بون. كومون تو ديزابيغاتي مالوروز اورفلين. كيفاش انها تحيدي العاده التعيسه اليتيمه بيان سور دو بوار و دو مونجي ديال الماكله والشراب بيان سور. هنا يعني انك عقوبه الاعدام كتخلي واحد لونفون بدون رعايه، بدون دعامه نفسيه وماديه على فوا. اوه سي سوجيري لا فيفي. كون شافوا هاد اللجنه هادي هنا غيقول لك كي سادريس لو ناراتور من تيتوجه. هنا راه غير سافي، غير ان بيرسوناج فيكتيف، غير خيالي، ولكن اترافير سافي انطلاقا من بنته كيتوجه اي سادريس او ريسبونسابل مسؤولين ديال ليكزيكسيون. قال لك سي جوجيري لا فيفي. كون شافوا هاد اللجنه او موا على الاقل بيان سور ماجو لو بتيت ماري الصغيره ديالي ماري il aurait compris qu'il ne faut pas tuer le père d'un enfant de 3 ans. كانوا انهم غيفكروا انهم ما خصهمش يقتلوا واحد، يفهموا انهم ما خصهمش يقتلوا واحد الولد، واحد الاب ديال واحد الولد ديال الدري صغير ديال 3 ans باردون. اي كونت il serait grande وملي غتكبر بيان سور s'il va jusqu'à là الا بقات حتى كبرات كي deviendra-t-il اش غتولي بيان سور son père sera un des souvenirs de peuple de Paris. باباها غيكون واحد الذكرى ديال الشعب ديال باريس. يعني الشعب ديال باريس غيبقى يقولوا لو بير ديال هاد لا في سي ان كريمينال مجرم، سي ان كونداني ا مور. تي سيل فو سو ماري، الا بغا تزوج يسا باك اش كان تيدير سي ان كريمينال. يعني سي ان بروبليم بور son avenir son devenir. il rougira de moi et de mon nom. غتحمر مني ومن السميه ديالي، داكور. il sera méprisé، غتكون محتقرة، repoussé مرفوضة، vil بدون قيمة، à cause de moi بسببي أنا، moi qui l'aime de toutes les tendresses de mon cœur، أنا اللي تنبغيها بجميع الحنان ديال القلب ديالي. oh ma petite Marie bien aimée. هذه bien sûr apostrophe بحال كيعيط لبنتو. est-il bien vrai، d'accord. est-il bien vrai que tu auras honte et hors de moi. واش يعني غتمرقي مني وغتقول عليا bien sûr. voilà d'accord. voilà هذه كتسمى لا موديليزاسيون انتيرونيغاتيف، داكور. لا موديليزاسيون مازال نشرح لكم لا موديليزاسيون انتيرونيغاتيف سي سون دي لوسون ديال لا غرامير. ميزيرابل تعيس، بائس انا، كيل كريم جي كومي، اين جريمه درت. هنا لي سونتيمون اكسبريم في هاد لا فراز هي لو روغري الندم، داكور. اي كيل كريم جو في ريكوميتر لا سوسيتي. وشنو هي الجريمه اللي خليت المجتمع ان يقترفها، يعني انا قتلت والمجتمع يقتلني بيان سور. سي بون سي بور لو باس. on va répondre brièvement جو brièvement على لي كيسيون. سيتي لو باساج دو لوفر نقول لو ناراتور ايتا لا كونسيرجوري. لو ناراتور في لا كونسيرجوري هو حبس اداري بيان سور. او اليفوك سافي كيستحضر بنته، ولا il s'inquiète sur le devenir de sa fille، ولا تقول انا كيتقلق على المآل ديال بنته، ولا فوالا. كي لو ناراتور دون سو تيكست سي ان كونداني ا مور. سي نورمال. جو سي فوت ريبونس جو مامون مي
bien sûr, je serai morte ou je serai mort et ça. Quel indice montre que ce texte s'apparente à un journal intime? L'indice qui est bien dans le texte, le journal intime, il est 10 heures. Indicateur temporel, il est 10 heures. 4. A. Comment le narrateur se décrit au début du texte? كيفاش le narrateur كيوصف راسو au début du texte? بداية النص كيفاش كيوصف راسو؟ comme une chose بحال شي شيء, comme une pièce de boucherie بحال قطعة جزارة. Question B, شنو هو اللي فيه rechercher, d'accord, من هاد la description montrer le caractère barbare de la peine capitale. بغا يبين الطابع الهمجي ديال عقوبة الإعدام, أنها كتقطع بحال شي جزار كيقطع اللحمة ولا شي حاجة. 5. Comment le narrateur évoque-t-il son passé? كيفاش تيستحضر الماضي ديالو avec nostalgie sous une image idyllique, تحت واحد الصورة ديال الحب وسايسة. Question 6. Question 6. غتجبد les mots qu'appartenant au lexical de l'amour. الحق ديال الحب هي aimer, baiser, و de mots appartenant au lexical de l'amour هي bière, قلنا قبيله الكفل, clamar. D'accord. Voilà à qui s'adresse le narrateur dans ce texte. راه ما بانش لكم مع داك الخط, من تيتوجه au juge, le responsable bien sûr. Voilà pourquoi علاش قال لك علاش يتوجه لهم, pour montrer que la peine capitale laisse des orphelins كتخلي اليتامى, et ainsi voilà les persuader, هذاك راح يتقار les persuader d'abolir la peine capitale, باش يقنعهم عاطفيا باش يلغوا عقوبة الإعدام. La visée du texte bien sûr تكون une visée argumentative. ديما في dernier jour d'un condamné la visée du texte تكون argumentative. Type de phrase, des phrases exclamatives interrogatives. Montrer que le narrateur rend responsable la société, بين أن الناراتور كيخلي المجتمع أنه يكون مسؤول. Voilà, كيرجع مسؤولية المجتمع. أن le narrateur accuse les hommes ولا la société d'avoir privé, أنهم حرموا une fille de 3 ans de son père, من باباها حرموا من باباها. Quelle est la visée de passage? Il ne faut pas laisser, أنا الغاية من هذا الباساج, il ne faut pas laisser un enfant orphelin, ما خصناش نخليو l'enfant orphelin, et l'exécution et l'exécution d'un condamné a des conséquences sur son enfant. Donc je vous laisse, voilà, c'est la fin de la vidéo. À la prochaine vidéo, Inch'Allah, prenez soin de vous et très bon courage, très bonne chance.